بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 14 شعبان المعظم، 13 فروری دی تاریخ تے 2 پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ݙسیساں کہ دنیا کیویں رہندی ہے، اساں کیویں رہندے پیوں۔ اساں اشرف المخلوقات ہیسے، لیکن کیا اساں اشرف بݨ کے رہندے پیوں؟ ویڈیو اہم ہے، اینکوں ضرور ݙیکھسو۔ لیکن چینل دے اتے اگر پہلی دفعہ آئے ٻیٹھو، اینکوں سبسکرائب کر گھنو، ولا آ کے میں ویڈیو شروع کرنا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ دنیا چند ضابطے بݨائن، قوانین بݨائن، کس واسطے؟ معاشرے کوں پر امن رکھݨ دے واسطے، معاشرے کوں پرسکون رکھݨ دے واسطے۔ اساں بیسیکلی قوانین ہن جیڑھے او اپݨے اتے کݙہیں نہ نافذ تھیندے ہوئے ݙٹھن، نہ اساکوں عادت ہے قوانین دی پاسداری کرݨ دی۔ میں فیس بک دے اتے ہک ڈیبیٹ ݙیہدا پیام کہ کبوتر اݙاوݨ تے حکومت پابندی لا ݙتی ہے۔ ہک بھرا پچھدا پیا کہ حکومت کوں ایشو کیا ہے کبوتر اݙاوݨ دے وچ؟ میں تھوڑا جہاں دنیا دیگر لوکیں دے تہاکوں ریفرنس ݙے ݙیواں۔ دبئی دے وچ کوئی تہاݙا کھڑے، سعودی عرب وچ کوئی تہاݙا کھڑے، اوں بندے کنے پچھو کہ تہاݙا پیٹ، کوئی پالتو جانور، او کتا تھی سڳدے، او ٻلی تھی سڳدی ہے، اونکوں گھن کے تساں روڈ دے اتے واک کریندے پیو، اگر او پیشاب پاخانہ کر ݙیوے، کیا تساں اونکوں چھوڑ کے ونڄ سڳدو؟ اے تہاݙی ڈیوٹی ہے۔ اونکوں اتھوں صاف کریسو، روڈ دے اتوں ویسٹ بن اچ سٹیسو، بعد دے وچ ویسو، نہ تاں تساں قانون دی نظر دے وچ مجرم ہو۔ کیا اساں لوکیں دے وچ ایں چیز دا تصور ہے؟ میں جناب کوں سوئٹزرلینڈ دی ڳالھ سݨوینداں۔ سوئٹزرلینڈ دے وچ جیڑھے لوک فلیٹس وچ رہندن، اتھاں اچی کھری آلی جتی پاوݨ یا ہارڈ سول آلی جتی پا کے سیڑھیاں چڑھݨ لہݨ دے اتے پابندی ہے۔ ریزن کیا ہے؟ اتے تلے لوکیں دیاں رہائشاں ہوندن۔ تساں اگر اپݨیاں سیڑھیاں لیٹ سویر چڑھدے پیو، اوندی ٹھک ٹھک دے نال ݙوجھے لوک ڈسٹرب نہ تھیون، تساں نرم سول آلی جتی پاوݨ دے پابند ہو۔ اگر اوں ٹھک ٹھک دی کہیں ونڄ کے شکایت کر ݙتی، کمپلینٹ کر ݙتی، تاں قانون دے مطابق تساں مجرم ہو۔ تساں گھر دے وچ پالتو کتا رکھیا ہویا ہے، اگر او رات دا بھونکدے، غیر ضروری بھونک بازی کریندے، ولا تہاݙے ہمسائے کہیں ونڄ کے کمپلینٹ چا کیتی کہ میݙی نیندر خراب تھیندی ہے، اے کتا فلانے میݙے ہمسائے دا میکوں ڈسٹرب کریندے، میݙے سکون اچ خلل پیندے، میں ایں کنوں تنگ ہاں۔ ولا تہاݙے نال ݙیکھو قانون کیا کریندے۔ تساں ایں چیز دا تصور کر سڳدو؟ اساݙا کتا ہمسائے دی پنی پٹ گھنے، اساں ہوندا ہی کجھ نہیں سے کر سڳدے۔ اگر تساں دیہات اچ رہندو تو تساں نوٹ کیتا کرو کہ ہر پاسوں کتے نوکدے پئے ہوندن، روڑدے پئے ہوندن، کہیں کوں کوئی پرواہ کائنی۔ کیا قانون ایں سلسلے اچ تہاݙی ہیلپ کریندے؟ میں پچھلے ݙینہہ خبر پڑھدا پیام، جرمنی دے ریلوے اسٹیشن دے اتے ہک آدمی کھڑا ہا۔ او چلدی ہوئی ٹرین دے وچ اپݨی بھیݨ دے نال فون دے اتے ڳالھ کریندا پیا ہا۔ او تھوڑا اچا الیندا پیا ہا۔ ریل دا شور آیا، جیڑھی وجہ ہئی۔ ول اوں لاؤڈ کھولے موبائل فون دا۔ لاؤڈ کھول کے اوندے نال اچی آواز دے وچ ڳالھ بات کریندا پیا ہا۔ مسافریں کمپلینٹ کیتی ہے پولیس آلے کوں کہ اے بندہ ساکوں مسلسل ڈسٹرب کریندا ہے، اساں شدید ڈسٹرب تھیوں، لہذا ایں کنوں فون جیڑھا ہے خاموش کروایا ونڄے۔ پولیس آلا آئے، اوں آکھیا، کاکا، اپݨے فون کوں جیڑھا ہے بند کر۔ اوں اہمیت نہیں ݙتی اوندی ڳالھ کوں، اوں آکھیا شاید مذاق کریندا پئے۔ اساں آلی کار۔ جیڑھے ویلے پولیس آلے نوٹ کیتے کہ ایں میݙی ڳالھ دا نوٹس نہیں کیتا، پولیس آلے ونڄ کریں اوں بندے دے اتے 150 پاؤنڈ دا جرمانہ کر ݙتے۔ اوں آکھیا، جرمانہ ادا کر۔ اوں آکھیا، میں ہݨ چاتی کائنی ودا۔ اوں آکھیا، لیٹ پے کریسیں تاں 200 پاؤنڈ تیکوں پے کرݨا پوسی۔ اے ہے حال۔ تساں تصور کر سڳدو؟ تساں آکھسو، میݙا اپݨا فون ہے، میں اینکوں جیویں استعمال کراں، قانون کون ہے پچھݨ آلا؟ کبوتر پالݨ کوئی ایشو کائنی، کبوتر بہترین جانور ہے، لیکن اساں اینکوں جیڑھے ویلے اپݨی چھت دے اتے کھڑ کریں اݙاری کھڑے ہوں، اسمان سر تے چائی پئے ہوندوں، سیٹیاں پئے مریندے ہوندوں، نعرے پئے مریندے ہوندوں، اساں ایں چیز دی پرواہ کائنی سے پئے کریندے ہوندے کہ ہمسائیں دے وچ کوئی مریض تاں نہیں پیا تھیا، ہمسائے آپس دے وچ کوئی اہم ڳالھ تاں نہیں ٻیٹھے کریندے، او جیڑھے ڈسٹرب تھیسن، یا میݙے ایں شور شرابے دی وجہ انہیں کوں یا کہیں انسان کوں کوئی تکلیف تاں نہیں پئی پہنچدی۔ اگر کوئی ہمسایہ اٹھی کریں آکھے چا تہاکوں، ادا رابا گھٹ مار وے، کیوں سنگ تے چڑھیا پئیں، اساکوں ڈھاہݨ ݙے، سکون کرݨ ݙے، ڳچی پئے ویسوں۔ کیا آکھسوں، میݙی اپݨی چھت ہے، میݙے اپݨے کبوتر ہن، انرجی میں اپݨی آپ کھڑا ویسٹ کرینداں، تیکوں کیہدی تکلیف ہے؟ اچھا سچی ݙسائے، اگر ایہا کمپلینٹ گھن کے قانون دے اداریاں کنے ونڄو، او کجھ کر سڳدن؟ او آکھسن ایں سلسلے تے قانون ہی موجود کائنی۔ یار رابا شابا برداشت کر ونڄ، اساں کجھ نسے کر سڳدے۔ اساں کبوتر پالݨ دے ایں سدھے سادے شوق کوں ݙوجھیں دے واسطے زحمت بݨا کریں پابندی لاوݨ دے اتے مجبور کیتے۔ جیویں میں تہاکوں ݙسیندا پیاں، اساں کہیں کھیل کوں کھیل نسے رہݨ ݙیندے۔ پتنگ اݙاوݨ کیسا کھیل ہا؟ اساں دھاتی ݙوراں استعمال کرݨ پئے ڳیوں۔ او ٻالیں دے ڳلے کٹݨ پئے ڳن، ٻال مرݨ پئے ڳن۔ تاں کر کے حکومت مجبوراً انہیں چیزیں دے اتے پابندی لائی ہے۔ اساں اپݨی شادی خوشی دے اتے خوشی دے اظہار واسطے فائرنگ کوں معمول بݨا گھدے۔ تساں کائنی سݨیا کہ شادی دے وچ فائرنگ تھئی ہے، بعض اوقات دولہا مر ویندے، بعض اوقات دولہے دا بھرا مر ویندے، دلہناں تک وی مر ڳئے نی ہوائی فائرنگ دے وچ، کتنی جانی نقصان تھیندن۔ اساں رکدوں؟ حکومت اگر ایں چیز دے اتے آ کے کہیں کوں پکڑ گھنے، تساں کیا آکھسو؟ گولی ساݙی اپݨے پیسیں دی ہئی، بندوق ساݙی اپݨی ہئی، لائسنسی ہئی، اساں فائرنگ کریندے پیوں، تہاکوں کیا مسئلہ ہے؟ ون ویلنگ ہے، اساں اینکوں معمول بݨا گھدے۔ میں گوگل دے اتے ݙیہدا پیا ہمی کہ ون ویلنگ دنیا دے دیگر ملکیں اچ ہی تھیندی ہے یا اساں پاکستانیں دے اتے عذاب ہے؟ اوں ݙسائے کہ تھیندی ہے، اے ہک کھیل ہے، اینکوں پروفیشنل لوگ کریندن، خاص حفاظتی لباس پا کے کریندن۔ ایویں میں کنے موٹر سائیکل آ ڳئے، میں چھک کے روڈ دے اتے ون ویلنگ کرݨ شروع کائنا کر ݙیساں۔ او لوگ کریسن جیڑھے ایں کھیل کوں ڄاݨدے ہوسن، ایں کھیل دے ماہر ہوسن۔ ولا حفاظتی لباس پاتے ہوئے ہوسن تاکہ کہیں انسیڈنٹ دی صورت دے وچ جان نہ چلی ونڄے، زخمی نہ تھیون۔ جبکہ اساݙا ہک ٻال ہے، چھوہر ہے، او موٹر سائیکل چلاوݨ سکھ پئے، اونکوں جو ݙتے سے، اوں ونڄ کریں ون ویلنگ شروع کر ݙتی ہے۔ بعض اوقات او اپݨا مرݨا کڈھ کھڑدے، بعض اوقات ٻنہیں چھوہریں کوں مار ݙیندے۔ پچھوں اساں پاکستانیاں کنے، میݙی اپݨی موٹر سائیکل ہے، میں اپݨا روڈ دے اتے چلائی وداں، ایندے اتے پٹرول وی میݙا لڳدا پئے، ڈھاساں میں ڈھاساں، تیکوں کیا مسئلہ ہے؟ اساں اے جواب ݙیندوں۔ دنیا اے چاہندی ہے کہ انسان اشرف المخلوقات ہے، اینکوں اشرف بݨ کے رہݨا چاہیدا ہے۔ اے اپݨے بیہیویئر دے نال خلق خدا کوں تکلیف نہ پہنچاوے۔ تاں کر کے اے رولز و ضوابط جیڑھے ہن او بݨائے ویندن۔ میں جیویں تہاکوں ݙس ڳیاں، اساں انہیں چیزاں دے عادی وی کائن سے۔ اساں کبوتر بازی کوں اوں ویلے تکلیف دہ سمجھیسوں جیڑھے ویلے ساݙے سر اچ شدید درد ہوسی تے کوئی ہمسایہ چھت دے اتے کھڑ کریں تے رابا ماری پیا ہوسی۔ ناگوار گزرسی، پچھیں آکھسوں ہا یار اے نہیں ہووݨا چاہیدا۔ اساں پتنگ بازی کوں اوں ویلے برا آکھسوں جیڑھے ویلے نعوذ باللہ اساں اپݨے ٻال کوں چائی ویندوں تاں اوندے ڳلے دے اتے ݙور پھر ڳئی، اوندی زندگی خطرے دے وچ پئے ڳئی، پچھیں اساں آکھسوں کہ پتنگ بازی یار نہیں ہووݨی چاہیدی۔ جیڑھے ویلے روڈ دے اتے ون ویلنگ کریندے ہوئے ساݙا ٻال زخمی تھیسی، اساں ولا آکھسوں کہ یار حکومت اقدامات کرے، اے چیز نہیں ہووݨی چاہیدی، اینکوں روکݨا چاہیدا ہے۔ بیسیکلی جے تئیں اساں آپ افیکٹ نہ تھیسوں، متاثر نہ تھیسوں کہیں ڳالھ کنے، اساں اوندی حمایت کرݨ دے عادی کائن سے۔ اے اگر تھوڑے جیہے رولز بݨائے ویندن، اساکوں ریگولیٹ کرݨ دے واسطے کہیں قانون دے تحت رہݨ دے اتے آمادہ کیتا ویندے، تاں اساکوں خوش دلی نال قبول کرݨا چاہیدا ہے۔ اساکوں وسیع تناظر اے ݙیکھݨا چاہیدا ہے کہ آخر اے بین جو لڳدی پئی ہے، پابندی جو لڳدی پئی ہے، ایندے مضمرات کیا ہن، ایندے نقصانات کیا ہن، یا مخلوق خدا کوں ایندا فائدہ کتنی پہنچسی۔ ویڈیو کیویں لڳی ہے، کمنٹ ضرور اپݨی رائے دا اظہار کریسو، اینکوں لائک کریسو، جے زیادہ پسند آوے تاں اینکوں شیئر کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد کریسو۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال ݙیو میکوں اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔